ئەسسالامۇئەلەيكۇم، خانىملار، ئەپەندىلەر. سەپداشلار ئۇچرىشىشىمىزنىڭ بۈگۈنكى پروگراممىسىغا، يەنى مۇھاكىمە قىسمىغا خۇش كەلدىڭلار. بىزنىڭ مۇئاۋىن رەئىسىمىز پەرھات مۇھەممەد دەپ ئۆتكەندىكىدەك، 1988-يىلى 6-ئاينىڭ 15-كۈنى شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن شەرقىي تۈركىستان دېموكراتىك ياشلار ھەرىكىتىنىڭ 30 يىللىقىنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن دۇنيا قۇرۇلتىيى گېرمانىيەدە بىر قاتار پائالىيەتلەرنى ئېلان قىلىپ، ئۇنى ئېلىپ بېرىۋاتىمىز. تۈنۈگۈن شۇ مۇناسىۋەت بىلەن خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدا بۇ پائالىيىتىمىزنى نامايىش بىلەن باشلىدۇق. بۈگۈن ھەم ئۇنىڭ ئىككىنچى قىسمى، بىر مۇھاكىمە يىغىنىنى ھازىر باشلاۋاتىمىز. بۇ يەرگە قاتناشقان، كەلگەن قېرىنداشلىرىمىزغا كۆپ رەھمەت. شەرقىي تۈركىستان خىتاي مۇستەملىكىسى تەرىپىدىن مۇستەملىكە قىلىنغان ئېچىنىشلىق سىياسىي تارىخىي جەرياندا شەرقىي تۈركىستان خەلقى مۇستەقىللىقى ئۈچۈن، ھۆرىيىتى ئۈچۈن ئۈزلۈكسىز كۈرەش قىلىپ كەلدى. ھەر خىل تارىخىي شارائىتتا كۈرەش شەكلى، ئۇسۇلى ۋە خاراكتېرىمۇ ھەر خىل بولدى. 80-يىللارغا قەدەم قويۇش بىلەن شەرقىي تۈركىستان ئىنقىلابىدا يېڭى بىر سىياسىي قۇرۇلۇش مەيدانغا كەلدى. 1985-يىلى 12-دېكابىر نامايىشى، 1988-يىلى 15 ئىيۇن نامايىشى شەرقىي تۈركىستان يېقىنقى زامان تارىخىدىكى دېموكراتىك كۈرەشلەرنىڭ باشلىنىش نۇقتىسى دېيىش مۇمكىن. 85-يىلى 12-ئاينىڭ 12-كۈنىسى نەچچە مىڭلىغان ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرى كوچىلارغا چىقىپ، نامايىش قىلىش ھەرىكىتىنى ئېلىپ باردى. بۇنىڭ باشلامچىلىرى بۈگۈن ئامېرىكىدا، ياۋروپادا ۋە مۇشۇ بىزنىڭ سورۇنىمىزدىمۇ بار. بىرازدىن كېيىن بۇ ھەقتىمۇ ئۇلارنىڭ ئېغىزلىرىدىن بەزى مەلۇماتلارنى ئاڭلايمىز. ئارىدىن 3 يىل ئۆتكەندىن كېيىن، 88-يىلى 6-ئاينىڭ 15-كۈنى شەرقىي تۈركىستاندا ئىككىنچى قېتىملىق ياشلار ھەرىكىتى پارتلىدى. مانا بۇنىڭ دەل بۈگۈن 30-يىلىنى خاتىرىلەپ ئولتۇرۇۋاتىمىز. 85-يىلدىكى 12-دېكابىر ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭ 30 يىللىقىنى، ئۇنىڭدىن 3 يىل ئىلگىرى، 2015-يىلى 12-ئايدا ۋاشىنگتوندا دۇنيا قۇرۇلتىيىنى خاتىرىلىگەن. مەن 12-دېكابىر ھەرىكىتىنىڭ ئاكتىپ قاتناشقۇچىلىرىدىن بىرى ئىدىم. كۆپلىگەن كىشىلەر 85-يىل نامايىشىنى دولقۇن ئۇنىڭ رەھبەرلىك قىلغان دەپ خاتا بىر چۈشىنىش بار. ئۇنىڭ رەھبەرلىك قىلغان، مەن ئاكتىپ ئىشتىراكچىلىرىدىن ئىدىم. 12-دېكابىر ھەرىكىتى ئەمما مېنىڭ دۇنيا قارىشىمدا زور بىر ئۆزگىرىش پەيدا قىلغان بىر ھەرىكەت. 30 يىل ئىلگىرىكى بۈگۈنكى كۈندە، 15-ئىيۇن كۈنىدىكى ئىككىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان ياشلار ھەرىكىتىگە دوستلىرىمىز بىلەن بىرگە يېتەكچىلىك قىلىش، تەشكىللەش پۇرسىتىگە ئېرىشكەنلىكىمدىن بۈگۈن مەن 30 يىلدىن كېيىن بۇ يەردە ئۆزۈمنى بىر ئىپتىخارلىق ھېس قىلىۋاتىمەن. بۇ نامايىشقا يېتەكچىلىك قىلغان، قاتناشقان ۋەتەن ۋە ئىچى سىرتىدىكى مىڭلىغان سەپداشلىرىمغا بۇ يەردىن يەنە بىر قېتىم ھۆرمىتىمنى ۋە سالىمىمنى يوللايمەن. 15-ئىيۇن ۋەقەسى. خىتاي ھۆكۈمىتى بۇنى 15-ئىيۇن جېدەل چىقىرىش ھەرىكىتى ۋەقەسى دەپ ئاتىغان، 15-ئىيۇن ۋەقەسى دەپ ئاتالغان بۇ ھەرىكەتنى ئۈرۈمچى ئۇنىۋېرسىتېتى مەركەز قىلغان بىر قانچە ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى، ئۇنىڭ تەشەببۇسى بىلەن قۇرۇلغان ئوقۇغۇچىلار پەن مەدەنىيەت ئۇيۇشمىسى تەشكىللىگەن. ئۇلار ئۇزۇن تەييارلىق قىلىش ئارقىلىق جەمئىيەتتە، ئالىي مەكتەپلەردە بۇ قېتىمقى ئىنقىلابنىڭ ئىجتىمائىي ۋە سىياسىي شەرت-شارائىتىنى ھازىرلىدى. 80-يىللاردا ئالىي مەكتەپلەردە ئىجتىمائىي ئاممىۋى تەشكىلاتلار ۋە جەمئىيەتلەر قۇرۇلدى. بۇ جەمئىيەتلەرنىڭ ئىچىدىكى پائالىيەتلەر بىر قەدەر جانلىق ۋە تەسىرى كۈچلۈك بولغانلىرى ئوقۇغۇچىلار، يەنى ستۇدېنتلار پەن مەدەنىيەت ئۇيۇشمىسى ئىدى. 87-يىلى 12-ئاينىڭ 25-كۈنى 500تىن ئارتۇق ئوقۇتقۇچى، ئوقۇغۇچىلارنىڭ قاتنىشىشى بىلەن ئۈرۈمچى ئۇنىۋېرسىتېتىدا، يەنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغۇچىلار پەن مەدەنىيەت ئۇيۇشمىسى قۇرۇپ چىقىلدى. مەن ئۇيۇشمىغا رەئىس بولۇپ سايلاندىم. مۇشۇ ھۇزۇرىمىزدا ئولتۇرغان روشەن ئابباس خانىم مېنىڭ ياردەمچىم بولۇپ، مۇئاۋىن رەئىس بولۇپ خىزمەت ئۆتىگەن. ۋە قىسقىغىنە ۋاقىت ئىچىدە بۇ ئۇيۇشمىنىڭ ئەزا سانى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ ئۆزىدە 1500دىن ئېشىپ كەتتى، ئوقۇتقۇچى ۋە ئوقۇغۇچىلار بولۇپ. ئۇيۇشمىمىزنىڭ مەقسىتى مىللىتىمىزنىڭ پەن مەدەنىيەت سەۋىيەسىنى يۇقىرى كۆتۈرۈش، ساۋاتسىزلىقنى يويۇشنى مەقسەت قىلغان. چۈنكى شەرقىي خەلقىمىزنىڭ بۇ ئاسارەتكە، بۇ زۇلۇمغا مەپتۇلا بولۇپ قېلىشىنىڭ ئاساسلىق سەۋەبلىرى شۇ ۋاقىتتا بىز شۇ سەبىي كاللىرىمىز بىلەن ئويلاپ، نادانلىق بولغانلىقىنى ھېس قىلىپ، خەلقىمىزنى ئويغىتىشنىڭ بىزنىڭ مىللىي ھەرىكىتىمىز ئۈچۈن ناھايىتى ئەھمىيەتلىك ئىكەنلىكى ۋە زۆرۈرىيەت دەپ بىلگەنلىكىمىز ئۈچۈن، مۇشۇنداق خەلقىمىزنى ئاۋۋال ساۋاتىنى يۇيۇش ۋە مەدەنىيەت ساپاسىنى يۇقىرى كۆتۈرۈش ۋە ئويغىتىش زۆرۈر ئىكەن دەپ ئاقارتىش ھەرىكىتىنى ئاساسىي مەقسەت قىلغان. شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى قۇرۇلغان بۇ ئۇيۇشما بارا-بارا پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتى، سانائەت ئۇنىۋېرسىتېتى ۋە بېيجىڭ مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى قاتارلىق مەكتەپلەردىن قۇرۇلۇپ، قېرىنداشلار ئۇيۇشمىسى تورىنى شەكىللەندۈردى. ئاخىرىدا ئالىي مەكتەپتە ھەمكارلىق كومىتېتىنى قۇرۇپ چىقتۇق. ئۇيۇشما تەتىل ۋاقىتلىرىدىن پايدىلىنىپ، ئەزالىرىنى ۋەتەننىڭ ھەر قايسى جايلىرىغا ئەۋەتىپ، ساۋاتسىزلىقنى يۇيۇش، مەدەنىيەت كۇرسلىرىنى ئېچىش، جەمئىيەت تەكشۈرۈش قاتارلىق بىر قاتار پائالىيەتلەرنى ئېلىپ باردى. بولۇپمۇ 1988-يىلى غۇلجىغا جەمئىيەت تەكشۈرۈشكە ئەۋەتىپ بارغان بىر گۇرۇپ ئالاھىدە خىزمەت كۆرسەتتى. ئۇلار تەتىل جەريانىدا غۇلجىدىكى 17تىن ئارتۇق ئوتتۇرا ۋە باشلانغۇچ مەكتەپلەرگە بېرىپ، ئەستايىدىل تەكشۈرۈش ئېلىپ بېرىپ، خارابلىشىۋاتقان، بۇزغۇنچىلىققا ئۇچراۋاتقان ئېچىنىشلىق مىللىي مائارىپىمىز بىلەن ھەشەمەتلىك تەرەققىي قىلىۋاتقان خىتاي مائارىپىنى سېلىشتۇرۇپ، ئەمەلىي پاكىتلار ئەكس ئەتتۈرۈلگەن سىنالغۇ لېنتىلىرى ئىشلەپ، 70 پارچىدىن ئارتۇق فوتو سۈرەت تارتىپ كەلدى. شۇ چاغدا غۇلجىدا سىنىپلار ئۆرۈلۈپ كەتكەن. 1985-يىلى غۇلجىدا قار ئاپىتى يۈز بېرىپ، 85-86، نۇرغۇنلىغان مەكتەپلەر ئۆرۈلۈپ كەتكەن. پۈتۈن ئىلى ئوبلاستى بويىچە 60 مىڭ بالا ئوقۇشسىز قالغان، غۇلجا شەھىرىنىڭ ئۆزىدە 10 مىڭ بالا ئوقۇشسىز قالغان. مېچىتلەرنى پالاسلار بىلەن توراپ سىنىپلار قىلغان، چوڭ ئۆيلەرنى سىنىپلار قىلغان. مەكتەپنىڭ ئوقۇتقۇچىلار بۈگۈن ئۆيدە دەرس بېرىپ، 2 سائەتتىن كېيىن يەنە بىر ئۆيدە دەرس بېرىپ، مۇشۇنداق شەكىلدە غۇلجا مائارىپىنى قۇتقۇزۇشقا ھەرىكەت قىلغان. بىز بۇ ماتېرىياللارغا ئاساسلىنىپ قايتىپ كەلگەندىن كېيىن، خارابلىشىۋاتقان مىللىي مائارىپىمىز ھەققىدە بىر يازما دوكلات تەييارلىدۇق ۋە ھۆكۈمەتكە يوللاپ، بۇنىڭ بىر پارچىسىنى ئاپتونوم رايون خەلق ھۆكۈمىتىگە، بىر پارچىسىنى پارتكومغا ۋە بىر پارچىسىنى مائارىپ نازارىتىگە تاپشۇردۇق. ۋە مىللىي مائارىپىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن ئۇلارغا بىر ئاگاھلاندۇرۇش يازدۇق. سىنالغۇ لېنتىنى قويۇپ، فوتو سۈرەتلىرىنى كۆرگەزمە قىلىپ، جەمئىيەتتە مىللىي مائارىپىمىزنى قۇتقۇزۇۋېلىش، غۇلجا مائارىپىغا ياردەم قىلىش ئۈچۈن ئىئانە پائالىيەتلىرىنى ئېلىپ باردۇق. ئۇيۇشما سەنئەت ئۆمىكى تەشكىللەپ، ئەجدادلار ئىزى، ئۇيغۇرلار، ئابدۇخالىق ئۇيغۇر قاتارلىق دراممىلارنى ۋە مىللىي روھنى ئويغىتىدىغان سۆز ئويۇنلىرىنى تەييارلاپ، ھەر قايسى ئالىي مەكتەپلەردە، جەمئىيەتلەردە كۆرسىتىپ، ۋەتەنپەرۋەرلىك، مىللىيەتچىلىك تەشۋىقاتى ئېلىپ باردۇق. ئۇنىڭ شۇ ۋاقتىدا ئاساسلىق رول ئوينىغان بىزنىڭ دوستىمىز ئابدۇھەمىت تۇرسۇن شۇ ئۇيۇشمىنىڭ قارمىقىدىكى سەنئەت بۆلۈمىنىڭ ئاساسلىق خادىملىرى بولۇپ، شۇ ۋاقتىدا شۇ نۇرغۇنلىغان قىزىقارلىق سۆز ئويۇنلىرى بىلەن ئىنسانلىرىمىزنىڭ مەنىۋىيىتىگە تەسىر قىلغان. ياشلار ھەرىكىتى كۈچلۈك راۋاجلىنىۋاتقان كۈنلەردە شەرقىي تۈركىستاندىكى خىتايلاردىمۇ بەزى ئەسەبىيلىشىش ھەرىكەتلىرى مەيدانغا كېلىشكە باشلىدى. خىتايلار تەپ تارتماستىن ئۈرۈمچى كوچىلىرىغا «ئۇيغۇرلار شىنجاڭدىن چىقىپ كەتسۇن» دېگەندەك شوئارلارنى چاپلاشقا باشلىدى. بۇ خىل ئەشەددىي ھەرىكەتلەر بولۇپمۇ ئۈرۈمچى ئۇنىۋېرسىتېتىدا ئەڭ روشەن ۋە كۈچلۈك ئەكس ئېتىشكە باشلىدى. مەكتەپ رەھبەرلىكى ئۇيغۇر قاتارلىق مۇسۇلمان ئوقۇغۇچىلارنى نازارەت قىلىش، كونترول قىلىش مەقسىتىدە مىللەتلەر ئىتتىپاقلىقى شوئارى ئاساسىدا خىتاي ۋە ئۇيغۇر ئوقۇغۇچىلارنى بىر بىنادا، بىر ياتاقتا ياتقۇزۇش بەلگىلىمىسىنى چىقاردى. بۇنىڭغا نىسبەتەن ئۇيغۇر ئوقۇغۇچىلاردىن ۋە قازاق ئوقۇغۇچىلاردىن بەك بىر قارشىلىق ھەرىكىتى بولمىدى. ئەمما خىتاي ئوقۇغۇچىلار «بىز چەنتۇلار بىلەن بىللە ياتمايمىز، قازاقلار قوي پۇرايدۇ» دېگەنگە ئوخشايدىغان مىللىي كەمسىتىش ۋە ھاقارەت مەزمۇنلىرى بىلەن تولغان 80 پارچىدىن ئارتۇق تەشۋىقات ۋاراقلىرىنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ تاملارغا، ئۇ يەر بۇ يەرلەرگە چاپلىدى. خىتاينىڭ بۇ خىل رەزىل قىلمىشى، قانۇنسىز پائالىيەتلىرى مەكتەپ رەھبەرلىرى ئۈستىدە، مەكتەپ رەھبەرلىرى بۇنى سۈرۈشتىمۇ قىلىپ قويمىدى. شۇنىڭدىن كېيىن ئۈرۈمچى ئۇنىۋېرسىتېتى فىزىك فاكۇلتېتىنىڭ بىناسىنىڭ ھاجەتخانىسىنىڭ ئىشىكىگە «ئۇيغۇرلارنىڭ ئەرلىرىنى قۇل قىلىمىز، قىزلىرىنى پاھىشە قىلىمىز، ئۇيغۇرلارنىڭ ھەممىسى قېرى سەللىباشلار، چانتۇلار بىلەن چوشقىلارنىڭ بۇ يەرگە تەرەت قىلىشى چەكلىنىدۇ» دېگەن ئىنتايىن ۋەھشىي بىر شوئار يېزىلدى. ھەر قانداق كىشىنىڭ غەزىپىنى كەلتۈرىدىغان، ۋەتەننىڭ، بۇ تۇپراقنىڭ ئىگىسى، خوجايىنى بولغان ئۇيغۇرلارنى ھاقارەتلەيدىغان بۇنداق قەبىھ شوئارلارنىڭ ئاشكارا چاپلىنىشى ئۇ ۋاقىتلاردا ھەرگىزمۇ تاسادىپىي ۋەقە بولماستىن، بۇنىڭ ئارقىسىدا خىتاي مۇستەبىت ھاكىمىيىتىنىڭ ۋەھشىي سىياسىي مەقسەتلىرى يوشۇرۇنغان ئىدى. ئۇيغۇر ئوقۇغۇچىلار بۇ ۋەقەنى مەكتەپ رەھبەرلىرىگە، قانۇن ئورگانلىرىنىڭ بىر تەرەپ قىلىشقا تاپشۇرۇپ بېرىپ، بىر ئايدىن ئارتۇق جاۋاب كۈتكەن بولسىمۇ، بۇ ھېچقانداق سۈرۈشتە بولمىدى. بۇ ۋەقە پارتلاش ھالىتىدە تۇرغان دېموكراتىك ياشلار ھەرىكىتىنىڭ يەنىمۇ بىر قېتىم يۇقىرى كۆتۈرۈلۈشى ئۈچۈن ئوت تۇتاشتۇرغۇچى پېلەك بولدى. تاقەتلىما ئوقۇغۇچىلار ۋەكىل كىرگۈزۈپ، 6-ئاينىڭ 14-كۈنىسى مەكتەپ مۇدىرىنىڭ بىناسىنىڭ ئالدىغا يىغىلىپ، بىر قانچە يۈز ئوقۇغۇچى، 300دىن ئارتۇق ئوقۇغۇچى بۇ شوئارنى يازغان خىتاي ئوقۇغۇچىنى تۇتۇپ جازالاش تەلىپىنى ئوتتۇرىغا قويۇپ، ھۆكۈمەتكە، مەكتەپ رەھبەرلىرى بىلەن سۆھبەت ئۆتكۈزدۇق. ئەمما مەكتەپ رەھبەرلىرى مەسئۇلىيەتتىن ئۆزىنى قېچىپ، بۇنىڭغا جاۋاب بېرىشتىن ئۆزىنى ئېلىپ قاچتى ۋە «بىز جاۋاب بەرمەيمىز» دېدى. بۇنىڭغا قاتتىق غەزەپلەنگەن ئوقۇغۇچىلار بىز مۇزاكىرە قىلىشىپ، «ئۇنداق بولسا بىز ئەتىسى ئۆزىمىز بۇنىڭ سۈرۈشتىسىنى قىلىمىز» دەپ، 6-ئاينىڭ 15-كۈنىسى مىللىي كەمسىتىشكە نارازىلىق بىلدۈرۈش يىغىلىشى دەپ فىزىك فاكۇلتېتىنىڭ ئالدىدا كېچىچە تەييارلىق قىلىپ، لوزۇنكىلارنى يېزىپ، بىر مىتىڭگە تەييارلىق قىلدۇق. 15-كۈنى، 6-ئاينىڭ سەھەردە مەكتەپ مۇدىرى، مەن ۋە بىزنىڭ يەنە بىر دوستىمىز، ئىسمىنى مەن بۇ يەردە دېمەي، ۋەتەندە، بىزنىڭ ئېغىزىمىزدىن رېفېرانس بولۇپ قالمىسۇن، ئىككىمىزنى، بىزنىڭ كاتىپ ئىككىمىزنى ئاپتونوم رايونلۇق خەلق ھۆكۈمىتىگە ئاپاردى. پارتكومنىڭ شۇ ۋاقتىدا ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ مائارىپقا مەسئۇل سېكرېتارى جانابى قازاق ۋە مائارىپ نازارىتىنىڭ نازىرى جاڭ ياڭ، مالىيە نازارىتى مەھمۇد، پىلان كومىتېتى مۇدىرى توختى ئېلى قاتارلىق ئەمەلدارلار بىلەن سۆھبەت ئۈستىلىگە ئولتۇردۇق. يېشىمىز 19، تېخى 20 ياش ۋاقتىمىز. سۆھبەت 5 سائەت داۋام قىلدى. ئۇلار بىزنىڭ ھەققانىي تەلەپلىرىمىز ئۈستىدە قانائەتلىك جاۋاب بېرەلمىدى. قولىمىزدا غۇلجا، ئاساسلىق سۆھبەتنىڭ 3 سائەتتىن كۆپرەكى غۇلجا مىللىي مائارىپى مەسىلىسى بولدى. قولىمىزدا سىنالغۇلىرىمىز بارتتى. ھۆججەتلىرىمىز بارتتى. مەكتەپ مۇدىرىنىڭ يېزىپ بەرگەن خەتلىرىمىز بارتتى. شۇنداق قىلىپ، بۇ سۆھبەتتە ئۇنىڭدىن باشقا شەرقىي تۈركىستاندىكى مىللىي كەمسىتىش مەسىلىلىرى، ئاشۇ ئۇيغۇرلارنى ھاقارەتلەيدىغان ئەكسىيەتچى شوئار مەسىلىلىرىگە ئوخشايدىغان 13 ماددا ھەققىدە 5 سائەتتىن ئارتۇق بۇ ھۆكۈمەت بىلەن سۆھبىتىمىز بولدى. بەزى ماددىلاردا پىكىر بىرلىكىگە كېلەلىدۇق. مەسىلەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جانابى دېدىكى، بىز غۇلجا مائارىپىغا 9 مىليون پۇل ئاجراتتۇق، دېدى. مۇشۇ كېيىنكى 3 يىلنىڭ ئىچىدە. بىز دېدۇق، بۇ پۇل قېنى دېدۇق. تېخى مەكتەپلەر سېلىنمىغان. ھېچقانداق رېمونت قىلىنمىغان. ئەمما خىتاي مەكتەپلىرى دېدۇق شۇنداق ھەشەمەتلىك. ئۇلار ھېچبىر تەسىرگە ئۇچرىمىغان. بۇ قېنى بۇ پۇل ئۇندا؟ سىز بىز 9 مىليون، ئۇنىڭ پۇلىنىڭ ھېسابىنى سۈرۈشتە قىلمامسىلەر؟ بەزى يەرلىكلەر پۇلنى ما يەرگە ئېلىپ، ئا يەرگە ئىشلىتىدىغان ئەھۋاللار بولدى دېگەندىن كېيىن، سىلەر ئۇنىڭ سۈرۈشتىسىنى قىلمامسىلەر؟ دېگەندىن كېيىن جانابى ئۇنداق بولسا، كاتىپ ئۇ يەردە بۇيرۇق بەردى. 3 كۈننىڭ ئىچىدە ئىلى ئوبلاستلىق مائارىپ ئىدارىسى، مالىيە ئىدارىسى ۋە پىلان كومىتېتىدىن ئۈچ ئادەم كېلىدۇ. 3 كۈندىن كېيىن سەن بىلەن مىشەدە 3 يىلنىڭ ئىچىدە بىز بەرگەن پۇلنىڭ ھېسابىنى، جاۋابىنى بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ توغرۇلۇق قايتا سۆزلىشىمىز دېدى، بولىدۇ دېدۇق. ھېچ بولمىسا شۇنداق بىر ئىلگىرىلەشتى. 30 يىلنىڭ ئالدىدا خىتاي ھۆكۈمىتى بىز يوزۇق ئەكىرىپ، ھېچ بولمىسا شۇنچىلىك نەرسىدە سۆھبەتكە ماقۇل دېگۈزەلىگەن. ئەمما بەزى مەسىلىلەردە پىكىر ئىختىلاپلىرىمىز بولدى. بىز مەكتەپكە قايتىپ كەلدۇق. قايتىپ كەلگەندىن كېيىن، ئۇ ۋاقتىدا شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ فىزىك فاكۇلتېتىنىڭ ئالدىدا 5-6 مىڭ ئوقۇغۇچى يىغىلىپ، سۆھبەت نېمە قىلىۋاتقان. شۇ ئۇلارنىڭ مەكتەپتە بۇ نامايىش بولۇۋاتقاچقا، ئۇلار بىزگە دەسلەپ بېسىم قىلىپ باقتى، ئەمما بىزنىڭ بەزى تەلەپلىرىمىزنى قوبۇل قىلىش مەجبۇرىيىتىدە قالدى. بىزنى مەكتەپكە ئەكەپ قويدى. قىلدۇق، ئەمما ئوقۇغۇچىلارنىڭ غەزىپى ناھايىتى كۈچلۈك. ئاساسلىقى ئۇيغۇرلارنى ھاقارەتلەيدىغان ئاشۇ سوئالغا جاۋاب بېرىش. بۇنىڭغا خىتاي ھۆكۈمىتى جاۋاب بېرەلمىدى. ئەمما بىز يەنە 3 كۈندىن كېيىن سۆزلىشىدىغان بولۇپ، مەكتەپكە قايتىپ كەلدۇق. ئەمما ئۇ يەردە مەن ئۇ يەردە بولغان ۋەزىيەتلەرنى ئوقۇغۇچىلارغا يەتكۈزدۇق، مۇنداق، مۇنداق مەسىلە بولدى دەپ. بۇنى بىرازدىن كېيىن جانابى ئۆزىمۇ كەلدى. ئەمما ئۇ يەردە تارقىلىپ كېتىش، تارقىلىپ كېتىشمىسەڭ، ھېچقايسىڭ ئوقۇش پۈتتۈرسەڭ، دىپلوم بېرىلمەيدۇ، ئاقىۋىتىگە ئۆزۈڭ مەسئۇلىيەت، ناھايىتى قوپال جاۋاب بەرگەنلىكى ئۈچۈن، ئەشۇ يەردە بالىلار ئۇ جانابىڭ سېنى قويالمۇ، پۈتتۈرسەڭ كېتىدىغان دەپ تاشلانىپ كېتىپ قېلىپ، ئەڭ ئاخىرىدا بۇ پىكىر بىرلىكى بولۇپ بولالماي، كوچىغا چىقىپ نامايىش قىلىشقا باشلىدۇق. پۈتۈن شەھەردە شۇ ۋاقتىمىزدا 6-ئاينىڭ 15ى ئۈرۈمچىدە پىژ-پىژ ئىسسىقتى. پۈتۈن ئۈرۈمچى خەلقى يولنىڭ ئىككى تەرىپىگە يىغىلىپ، شۇنداق بىر ھاياجان بىلەن، يىغا-زارى قوللاش بىلەن بۇ نامايىشنى ھىمايە قىلدۇرۇشنى بىلدۈردى. نېمە دەيمىز، ماروژنىلارنى تارقاتتى، نانلارنى بەردى، سۇلارنى بەردى شۇ ۋاقىتلىرىمىزدا. شۇنداق قىلىپ، 6-ئاينىڭ 15-كۈنىدىكى بۇ نامايىش داۋام قىلدى. بۇ نامايىشتا شىنجاڭ داشۆدىن مېڭىپ، يىشۆيەن دەيمىز، ئارىلىقى بەلكىم 10 كىلومېتىر ئەتراپىدا، بېرىپ كېلىش 20 كىلومېتىر ئەتراپىدا بولۇشى مۇمكىن. يولنى مېڭىپ، پۈتۈن ئۈرۈمچىنىڭ ئاساسلىق كوچىلىرىنى ئايلىنىپ، نامايىش قىلدۇق. مىللىي كەمسىتىشكە نارازىلىق بىلدۈرىمىز. ياشىسۇن كىشىلىك ھوقۇق، ياشىسۇن مىللىي باراۋەرلىك، خىتاينىڭ قۇل قىلىشىغا قاراپ تۇرمايمىز، خىتايلار شىنجاڭدىن چىقىپ كەتسۇن دېگەن شوئارلار ۋە مىللىي مائارىپىمىزنى قوغداپ قالايلى دېگەن شوئارلار شۇ ۋاقىتتىكى نامايىشنىڭ ئاساسلىق شوئارلىرى بولغان. دېمەك، مانا بۈگۈن دەل بۇنىڭغا 30 يىل بوپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇغۇچىلار خىتاي ھۆكۈمىتىنىڭ بۈگۈن 30 يىلدىن كېيىن ئېلىپ بارىدىغان مۇشۇ ۋەزىيىتىنى چۈشەنگەن. چۈنكى ئۇ ۋاقىتتا بۇ نامايىشقا قاتناشقان، كوچىلارغا چىققان نەچچە مىڭ ئوقۇغۇچى خەلقىمىزنىڭ زىيالىيلىرىدى. مەسىلىنى چۈشەنگەن ئىنسانلارتى. چۈشەنگەن ئىنسانلارتى. شۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئەركىنلىككە، ھۆرلۈككە بولغان ئىنتىلىشلىرىنى نامايان قىلغان بىر ھەرىكەت. شۇ كۈنسى كەچتىن باشلاپ بىزنى مىرزا قاماققا ئالدى. كېچىدە مېنى چاقىرىپ ئەچىقتى. بىزنىڭ باشقا، بىزنىڭ ئۇيۇشمىنىڭ رەھبەرلىرىمىزنىڭ ھەممىسىنى سوراق-سوئاللارغا تۇتۇش قىلدى. ئۇ 3 كۈندىن كېيىن بىز بىلەن سۆھبەت قىلىدىغان سۆھبەتمۇ يوق بولدى. بىزنى يەرگە چاقىرمىدى. مەكتەپتىن سىرتقا چىقساق رۇخسەت ئالىدىغان قىلىپ، ياتاقلىرىمىزغا باشقىلار بىلەن كۆرۈشۈش چەكلىنىپ، مۇشۇنداق بىر ۋەزىيەت شەكىللەندى. شۇ ۋاقىتتا ئۇنىۋېرسىتېتتا ئوقۇغان دوستلىرىمىزنىڭ كۆپىمۇ بۇنىڭغا بۇ يەردە شاھىت. ئەمما شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كېيىن بۇ مەسىلىنى قاتتىق بىر تەرەپ قىلىمىز، بۇنىڭ ئارقىسىدا چوڭ بىر كۈچ بار دەپ بىر تەكشۈرۈش بۆلۈمىگە كېلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 400 كىشىدىن تەشكىل تاپقان ئاپتونوم رايون خەلق ھۆكۈمىتى، خەلق قۇرۇلتىيى ۋە پارتىيە كومىتېتىدىن تەشكىل تاپقان بىر ھەيئەت، يۈز نەچچە كىشىلىك. بۇنىڭ باش نېمىسى مۇشۇ جانابى ھامىدى نىياز، بۇلارنىڭ باش گۇرۇپپا باشلىقى بولغان. ئۇندىن كېيىن ئاپتونوم رايونلۇق مائارىپ كومىتېتىدىن بىر ھەيئەت ۋە شىنجاڭ داشۆنىڭ ئۆزىدىن بىر ھەيئەت، سىپەن داشۆدىن بىر ھەيئەت بولۇپ، توپلام 400 كىشىلىك بىر ھەيئەت كۈندە چۈشتىن كېيىن دەرس توختىتىپ، بىز ئۆزىمىزنى تەكشۈرىدىغان، مەن خاتا قىلدىم دەپ ئۆزىمىزنى ئۆزىمىز تەكشۈرىدىغان، تۆۋىنامە يازدۇرىدىغان بىر ھەرىكەت باشلاتتى. 85-يىلىمۇ ئوخشاش ھەرىكەت باشلاتقان. ئۇ ۋاقتىمىزدا ئوقۇغۇچىلار بىز خاتا قىپتۇق دەپ مەجبۇر، شۇنىڭغا مەجبۇر بولغان. ئەمما ئارىدىن 3 يىل ئۆتكەندىن كېيىن ئوقۇغۇچىلارنىڭ روھىي دۇنياسىدا زور بىر ئىلگىرىلەش بولغانلىقىنى كۆردۇق. مەيلى پروفېسسورلىرىمىز بولسۇن، مەيلى ئوقۇغۇچىلار بولسۇن، بىز خاتا قىلدۇق دېمەيمىز. ئالدى بىلەن بۇنىڭغا سەۋەب بولغان شۇ خىتاي ئوقۇغۇچىنى تېپىشىم كېرەك. بىزنىڭ بۇ ھەرىكىتىمىز خاتا ئەمەس دەپ، ئوقۇغۇچىلار تۆۋىنامە يېزىشقا ۋە بۇنى ئوقۇش دىپلوم بەرمىسەڭ بەرمىگىن دەپ، يەنى دىرەندى، تىك تۇردى ۋە ئۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ بېسىملىرىغا باش ئەگمىدۇق شۇنداق ۋاقتىمىزدا. شۇنداق قىلىپ، 4 ئايغا يېقىن بىر تەكشۈرۈش، يازغۇ تەتىل كەتتى. بىز 20 نەچچە ئوقۇغۇچى رەھبەرلەر ئېلىپ قالدى ئۇ يەردە. ئېلىپ قېلىپ، 3 ئايدىن ئارتۇق، 4 ئايغا يېقىن بىر تەكشۈرۈش بىلەن، 88-يىلى 9-ئاينىڭ 27-كۈنىسى پۈتۈن ئۈرۈمچىدىكى ئالىي مەكتەپلەردە دەرس توختىتىپ، ئەتىگەندە فاكۇلتېتلاردا پىفەن يىغىنى دەيمىز خىتايچە، بۇنى ئۇيغۇرچە، بىزنى مەكتەپتىن قوغلايدىغان بىر نېمە ئېچىپ، پۈتۈن ھۆججەتلىرىمىزنى قىزىل باشلىق ھۆججەت بىلەن قىلىپ، بۇ ئادەم مانداق، مانداق، مۇنداق، مۇنداق جىنايەتلەرنى ئۆتكەزدى، مانا قىلدى. بىز قۇتقۇزۇۋېلىشقا، بۇ ئادەمنى تەربىيەلەشكە جىق ھەرىكەت قىلغان بولساقمۇ، ئەمما جاھىللىق بىلەن چىڭ تۇردى دەپ، پۈتۈن بىزنىڭ جىنايەتلىرىمىزنى يېزىپ، 13 بەتلىك بىر بىزنى ئەيىبلەشنامە بىلەن مەن ۋە يەنە بىر دوستىمىزنى، ۋارىس ئىككىمىزنى مەكتەپتىن ھەيدىگەنلىكىنى ئۇقتۇرۇش قىلدى. بىزنىڭ ئالىي مەكتەپنىڭ ئەڭ ئاخىرقى مەۋسۇمى ئىدى. ئىككىمىزنى مەكتەپتىن ھەيدىدى. يەنە ئىككى دوستىمىزنى 1 يىلدىن سىناقتا قالدۇرۇش جازاسى بەردى. ئۇ ۋاقىتتا ئوقۇغۇچىلارغا بېرىلگەن ئەڭ ئېغىر جازا شۇتى ئەمدى. شۇتى. ئوقۇش تەۋەلىكىنى ئېلىپ تاشلاش، بۇيرۇق بىلەن چېكىندۈرۈش، قاتتىق ئاگاھلاندۇرۇش، ئاگاھلاندۇرۇش ۋە گۇناھ يېزىش دەيدىغان بەش تۈرلۈك چارە بولغان، مائارىپ مىنىستىرلىكىنىڭ ئوقۇغۇچىلارغا بېرىدىغان. ئەڭ يۇقىرى جازاسى شۇ ئوقۇش تەۋەلىكىنى ئېلىپ تاشلاش. ئۇنىڭ ئۈچۈن 2003-يىلى خىتاي ھۆكۈمىتى مېنى تېررورىست دەپ ئېلان قىلغان ۋاقتىدا، ئوتتۇرا مەكتەپ سەۋىيەسى دەپتىكەن، بىزنىڭ ئاشۇ 4 يىل ئوقۇغانلىقلىرىمىزنى ھېچقايسىسىنى ئۇلار ئېتىبارغا ئالمىغان ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بىزنى مەكتەپتىن ھەيدىگەندىن كېيىن بۇ ئىش، مەسىلە ئوقۇتقۇچىلاردىكەن. ئوقۇتقۇچىلاردىكەن دەپ، بىر ئۆمەك كېلىپ، شىنجاڭ داشۆدىكى پروفېسسورلارنى جازالاش، ئۇلارنىڭ سوراق تارتىش ھەرىكىتىنى ئېلىپ باردى. ئەمما خىتاي ھۆكۈمىتى ئۇ يەردە ھەل قىلالمىدى. قىلالمىدى. بەلكىم ھېلى ئۇ توغرىلىق بىراز سۆزلەپ بېرىدىغان ھېكايەم بار. شۇنداق قىلىپ، 85-يىل، 88-يىل 6-ئاينىڭ 15-كۈنىدە بولغان نامايىشىمىزدا، 4 ئايلىق تەكشۈرۈشتىن كېيىن بىز ئىككى ئوقۇغۇچىنى، سىپەن داشۆدىن ئىككى ئوقۇغۇچىنى، تۆت ئوقۇغۇچىنى مەكتەپتىن ھەيدىدى ۋە باشقا دوستلىرىمىزغا، سەپداشلىرىمىزغا ئوخشاش بولمىغان دەرىجىدە ھەر خىل جازالاشلارنى ئېلان قىلىپ، قىلدى. شۇنىڭ بىلەن بىزنىڭ مەكتەپ ھاياتىمىز يەنە ئاخىرلاشقان بولدى. دېمەك، بۈگۈن بۇنىڭ مانا ھەش-پەش دېگۈچە 30 يىل بوپتۇ. 30 يىلنىڭ ئالدىدا بىز مۇشۇ نامايىش بىلەن ۋەتەننىڭ ئېچىلىش ھەرىكىتىنى باشلىغان. 30 يىلدىن كېيىن، 88نى قويساق، 33 يىل بوپتۇ. 33 يىلنىڭ ياقى نەچچە يۈزلىگەن نامايىشلارغا قاتناشتۇق، قىلىۋاتىمىز. دېمەك، بىز بۇنىڭدىن ۋاز كەچمەيمىز. بەزى ئىنسانلار دەيدۇ، ئەمدى نامايىشتىن زېرىكىپ كېتىدىغان بولسا، مەن زېرىكىپ كەتسەم بولاتتى. بىز زېرىكمىدۇق ۋە ھاياتىمىزنىڭ ئاخىرىغىچە بۇنى قىلىمىز، چۈنكى 20-، 21-ئەسىردە مۇستەبىت ھاكىمىيەتلەرنى ئاغدۇرۇپ تاشلايدىغان كۈرەش، نامايىش. ئەرەب باھارىنى كۆردۇق، دۇنيادىكى نۇرغۇنلىغان مۇستەبىت ھاكىمىيەتلەرنى كۆردۇق. مۇشۇنداق ھاكىمىيەتلەرنىڭ ھەممىسى 18-، 19-ئەسىردە قورال كۈچى بىلەن ئاغدۇرۇلغان بولسا، 20، 21-ئەسىرلەردە مۇشۇنداق مۇستەبىت ھاكىمىيەتلەرنىڭ ھەممىسى نامايىشلار بىلەن، نارازىلىق ھەرىكەتلىرى بىلەن ئاغدۇرۇلىدۇ. خۇدايىم بۇيرۇسا، بىز بەزى ئىنسانلار نامايىشتىن نېمە كېلىدۇ دەيدۇ، نامايىشتىن ناھايىتى چوڭ نەرسىلەر كېلىدۇ. دۇنيا ئۆزگىرىدۇ. ھۆكۈمەتلەر ئۆزگىرىدۇ. مۇستەبىت ھاكىمىيەتلەر ئۆزگىرىدۇ. بىز مۇشۇ نامايىشلىرىمىز بىلەن، ئەلۋەتتە، بۇ بىردىنبىر ئۇسۇل ئەمەس. بىردىنبىر ئۇسۇل ئەمەس. ئەمما بۇنىڭ ئوينايدىغان رولى مۇھىم. خەلقىمىزنىڭ مىللىي روھىنى ئويغىتىدۇ. كىملىكىنى ئۆزىگە يەتكۈزىدۇ. شۇنىڭ ئۈچۈن، بىز 30 يىلنىڭ ئالدىدا بۇ نامايىشنى قىلدۇق، ھالىدۇق ۋە بۇنىڭدىن كېيىن ئۆمرىمىز بولسا يەنە شەرقىي تۈركىستان ئازاد بولغۇچە، خەلقىمىز ئەركىنلىككە ئېرىشكىچە نامايىش، قولىمىزدا نامايىش كەلگەندە نامايىش قىلىمىز، باشقا ئىش قولىدىن كەلگەندە باشقا ئىش قىلىدۇ. يەنى ھەممە ئادەمنىڭ ئاللا ئىنسانلارغا بىر قابىلىيەت بەرگەن، بىر ئىقتىدار بەرگەن. مەن قىلغان يەنە بىرسى قىلالمايدۇ، يەنە بىرسى قىلغان يەنە بىرسى قىلالمايدۇ، مەن قىلالمايمەن. شۇنىڭغا ئوخشاش ھەر ئىنسانغا ئاللا بەرگەن قابىلىيەتنى جارى قىلدۇرالىساق، بىز مەقسىتىمىزگە چوقۇم يېتىمىز. ھەممىڭلارنىڭ دىققىتىگە كۆپ رەھمەت. سەپداشلىرىمىز بۇندىن 30 يىل ئىلگىرىكى ئېسىدە قالغان خاتىرىلەرنى ناھايىتى قىسقا شەكىلدە ئىزھار قىلىشقا تىرىشتى. ئەسلىدە، بېشىمىزدىن ئۆتكەن ئاشۇ ۋاقىتتىكى ھەر سائەت، ھەر مىنۇتتىكى نەرسىلەرنى سۆزلىسەكمۇ خېلى جىق ھېكايە، داستانلار بولىدۇ. مەن شۇ 88-يىل، 87-يىل پەن مەدەنىيەت ئۇيۇشمىسىنىڭ قۇرۇلۇش ئالدى كەينىدىن تارتىپ بىر خاتىرە يېزىپ ماڭغان. 2005-يىلغىچە خاتىرە يازاتتىم. 2005-يىلدىن باشلاپ تاشلاپ قويدۇم ئۇنى. 11 مۇنداق توم خاتىرەم بار. بۇنى مەن بىزنىڭ ئەكرەمگە بەرگەن، رەتلەپ چىقسام دەپ. بەزىدە قاراپ قويىمەن. ۋە، مەسىلەن، يۈرۈشەم بىلەن بىز ئۆتكەندە بىر ئوقۇپ باقتىم، قىلسام، شۇنى يېزىپ قويۇپتىكەن. بۈگۈن بىز يامغۇرلۇق كۈن، يامغۇردا، جىڭفا شۇ ساقچى مەكتىپىگە ئويۇن قويۇش ئۈچۈن زال ئوقۇشقىلى مېڭىپتۇ. ھاۋا يامغۇرلۇقتى دېگەن. شۇ ۋاقىتلاردا يېزىپ قويۇپتىكەن. ھازىر ئوقۇسام، ئەمدى دېمەك، ئىنسانغا باشقىچە بىر تەسىر بولىدىكەن. ئانىڭدىن كېيىن، سەيجىن شۆيەنگە مېڭىش ئۈچۈن، بۈگۈن ناھايىتى ھېلىقى ھاۋا سوغۇقتى. رېشاتكىدىن ئاتلاپ چۈشۈپ، يامغۇر يېغىپ، تېيىلىپ كېتىپ، يىقىلىپ چۈشۈپ، نېمىلىرىمىز يۇيۇلۇپ كېتىپتۇ، پاتقاق بولۇپ كېتىپتۇ، شۇنىڭ بىلەن قېقىۋېتىپ ماڭدىم دېگەن ئاشۇنداق نەرسىنى يېزىپ قويۇپتىكەنمەن-دە. ئەمما ئۇ ۋاقىتتا ئەھمىيەتسىزدەك بىلىنگەن، ئەمما بۈگۈنكى كۈندە قارىساق، ئاشۇ نەرسىلەر مۇھىم. دېمەك، ئاشۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنى قىلساق بىر تارىخ. ئەمدى، مەن ئەمەلىيەتتە بۇ دوستلىرىمىزمۇ دېدى، بۇ پائالىيەتنىڭ ئەھمىيەتلىرىنى. چۈنكى بۇ بىز تارىخنى ئۇنتۇپ قالماسلىقىمىز سەۋەب كېلەچەككە بىر نۇر بېرىش، كېلەچەك ئۈچۈن يول كۆرسىتىدىغان بىر ئىشىق قىلىپ ئىشلىتەلىگەن ۋاقتىمىزدا تارىخنىڭ قىممىتى بولىدىغان گەپ. مەن بىر ئىككى ھېكايە سۆزلەپ بېرىمەن شۇ ۋاقىتقا ئائىت نەرسىنى. ماندا بىر ئىككى، بىز شۇ نامايىشنى قىلدۇق، قىلغاندىن كېيىن، ئەتىسىلا شۇ كۈنى كېچىدە 12دە ياتاقتىن چاقىرىپ ئەچىقىپ، ئاپتونوم رايون رەھبەرلىرى بىزنىڭ شىنجاڭ داشۈنىڭ ھاكىم جاپپارنىڭ ئىشخانىسىدا يىغىلىپتۇ، 20-30تەك ئادەم، سۆزلە، نېمە بولدى بۇ دەپ. كېيىن بۇ سوراقلار كۈندە داۋام قىلدى. بەزىدە ئويلاپ، راست خاتا ئىش قىلىپ قالغانمىزمۇ دەپ، چۈنكى يېشىمىز 19، 20 ياش ۋاقىتلىرى بولغاندىكىن، راست خاتا بىر ئىش، چۈنكى كۈندە تىللايدۇ بىزنى، ھاقارەتلەيدۇ، ياخشى گەپ يوق. بۇ ياۋروپادا ئىش بولمىسا، بىر ئىنساننى تەنقىد قىلسىمۇ، ساقچى بولسىمۇ، نېمە بولسىمۇ، مۇنداق سىلىق گەپ بىلەن ياكى قىلىدۇ، يا تىللايدۇ رەسمىي بىزنى بۇلار. بىزمۇ كۆنۈپ كەتكەندە، تىللاغا. مۇئەللىملىرىمۇ تىللايتتىغۇ مەكتەپتە ئەمدى. ئۇ بىزگە جىنايەت جۇغاندىكىن تېخىمۇ تىللايتتى، ھاقارەتلەيتتى. مۇشۇ پەيزىۋاتلىق نۇرنىسا دەيدىغان بىر يوغان، ئېگىز، جەڭگىۋار بىر قىز بالا بارتتى. نامايىشتا قاتتىق شوئار توۋلىغان. ئاشتى مۇشۇ ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ مۇئاۋىن باش كاتىپى مەمەت ئىسمائىل دېگەن، ئاي، بىز 20 نەچچە ئوقۇغۇچىلار رەھبەرلىرىنى سوراق قىلغان ۋاقىت، سېنىڭ سېسىق نامىڭ پۈتۈن شىنجاڭغا پۇر كەتتى. سېنى كېيىن ئەمە ئالمايدۇ، دەپ، ئۆزىنىڭ بىر قىزىنى ئاشۇ ئىنسانلار ئاشۇنداق تىللىغاندا ئېسىمدە بار ئەمدى. 20 ياشلىق، 18 ياشلىق بىر قىز بالىنى ئۆزىنىڭ دادىمىزدىكىدەك خىتاي تىللايدۇ، مەيلى، ئۆزىمىزنىڭ ئۇيغۇرلىرى ئاشۇنداق تىللايتتى شۇ ۋاقىتتا. ئېسىمدىن ئۇنتۇلۇپ كېتىپ قالمايدۇ. مەن بۇ 85، 88 نامايىشتا ماۋۇ بۇنىڭدىن 10 نەچچە يىل ئىلگىرى يازغان بىر كىتابىمدا، يېزىپ ئۆتۈپ كەتكەن تارىخىي نېمىلىرىنى. تۈنۈگۈن ئاخشام بىرەر قۇردا ئوقۇپ، بەزى نەرسىلەر ئېسىمدىن كۆتۈرۈلۈپ كېتىپتىكەن، نېمە قىلىپ قالدىم. شۇ ۋاقتىمىز جانابىم مەن بىلەن ئەڭ ئازىندا 8-10 قېتىم كۆرۈشتى. 38 قېتىم سوراق قىلىنىپتىكەنمەن مەن. 38 قېتىم. بۇلار دەيتتى، كۈندە قىلىپ، نېمە بولغانلىقىنى سۆزلىدى. ۋە تۈنۈگۈن سۆزلىدى، يەنە سۆزلىدى دەيتتى. بۇ خىتاينىڭ تاكتىكىسى ئىكەن، كېيىن ئويلىسا. ئوخشاش نەرسىنى كۈندە دەۋەرگەندىن كېيىن، چوقۇم بۈگۈن دېگەنكى بىلەن ئەتە دېگەننىڭ ئوتتۇرىسىدا كىچىككىنە بىر ئوخشىمايدىغان گەپ چىقىپ قالىدىكەن. يا تۈنۈگۈن ئۇنتۇپ قالغاننى بۈگۈن تولۇقلاش توغرا كېلىدىكەن، ياكى تۈنۈگۈن دېگەندىن كېيىن بۈگۈن بىراز بىر نەرسە چۈشۈپ قالىدىكەن. ئاشۇ يەرگە ئېسىلىۋالىدىكەن. سەن تۈنۈگۈن مانا دېمىگەنتىڭ، ھە، دېگەن. ئاشۇ يەردىن باشلايدىغان گەپكەن. ۋە ياكى بولمىسا سەن تۈنۈگۈن مانا دېگەننى بۈگۈن مانا چۈشۈرۈپ قاپسەن، دەپ تۇرۇۋالغان. ئاشۇنداق، بۇ ئەمدى پسىخولوگىيەلىك بىر نېمە، زۇلۇمكەن-دە. كۈندە ئوخشاش نەرسىنى تەكىتلەپ، نېمىشقا كۈندە دېگەننى يەنە تۈنۈگۈن دېدىڭ، يەنە دەيسەن دەيدۇ-دە. كۈندە دېگەن نەرسىنى كۈندە دېگۈزەتتى. ئاشۇنداق قىلىپ 38 قېتىم، مەن خاتىرەمگە يېزىپ قويۇپتىكەنمەن. 38 قېتىم مەن بىلەن سۆھبەت دەيدۇ، سەمىمىيەت سوراق ئەمدى، سۆھبەت دەيتتى ئۇلار. شۇ ۋاقتىمىزدا شىنجاڭ داشۈنىڭ ھەر قايسى فاكۇلتېتىنىڭ مۇدىرلىرى بار، جانابىم كېلىپ بىر يىغىن ئاچتى، مېنى ئولتۇرغۇزۇپ دېدى. بۇ گەپ پەقەت ئېسىمدىن كەتمەيدۇ. دېدى، ئۈچ گېپى بار ئەمدى. مۇشۇ سېنىڭ يازغان درامماڭ، ئوينىغان درامماڭ خاتا. ئابدۇخالىق ئۇيغۇر ۋەتەنپەرۋەر شائىر. بولمىسا ئابدۇخالىق ئۇيغۇرنى 1982-يىلى ئاپتونوم رايون خەلق ھۆكۈمىتىنىڭ ئابدۇخالىق ئۇيغۇر ۋەتەنپەرۋەر شائىر دەپ پىڭ-پەڭ قىلىپ، بىر نېمىسىنى ئەسلىگە ئەكېلىپ بەرگەن بىر ھۆججىتى بار مەخسۇس. ئۇ ۋەتەنپەرۋەر شائىر، ئەمما كومپارتىيە ئەزاسى ئەمەس دېگەنتى. ۋەتەنپەرۋەر شائىر، ئەمما كومپارتىيە ئەزاسى ئەمەس، شۇنداق ئۇنى دراما قىلىپ ئويناشقا بولمايدۇ دېگەن. دېسە، بىزنىڭ ئاشۇ نۇرغۇن توغرا دېگەن. ئەمدى بىز نېمە دېسەك خاتا؟ ئەمما لىڭ زەيشۈ، بۇ ئانىڭدىن كېيىن بىلمەيمەن، تەيپىڭ تەڭگونىڭ فىلىپپىن قەھرىمانلىرى، ياكى بولمىسا سۇن جۇڭسەن كومپارتىيە ئەزاسىمىتى، ئۇنى ئەجەب كىنو قىلىپ ئىشلەشكە بولىدىكەن، ئېغىزىنىڭ ئۇچۇق كەلگەن دېگەن دېيەلمىگەنتۇق ئۇ چاغدا ئەمدى. ئاشۇنداق دېگەن. ئۇ ۋەتەنپەرۋەر شائىر، كومپارتىيە ئەزاسى ئەمەس، دراما قىلىپ ئويناشقا بولمايدۇ دېگەن. ئىككىنچىسى، مەن بەزى سىنىپلار، ئۇ ۋاقىتلارمۇ 80-يىللاردا پۈتۈن سىنىپلارغا كىرسەك، ئۇنىڭ ئالدىدا ھېلىقى مەدەنىيەت ئىنقىلابى پۈتۈن سىنىپلاردا ماركسنىڭ، لېنىننىڭ، ستالىننىڭ، ماۋزېدۇڭنىڭ رەسىملىرى داسكىنىڭ تۆپىگە ئېسىلىپ قالاتتى. كېيىنكى 80-يىللارغا كەلگەن چاغدا ئۇنىڭ ھەممىسىنى ئېلىۋېتىپ، ئۇ يەرگە مەھمۇد قەشقىرىنىڭ، يۈسۈپ خاس ھاجىپنىڭ، ئاباينىڭ ئۇنىڭ نېمىلىرىنى ھېلىقى خۇشخەت بىلەن ئېسىۋالاتتۇق. سىنىپلاردا شۇ بارتى. شۇ ۋاقتىمىزدا جانابىم دېگەن، بەزى سىنىپلارغا كىرسەم، ماركسنىڭ، لېنىننىڭ، ئۇنىڭ بۇنىڭ رەسىملىرىنى ئېلىۋېتىپ، ئۇنىڭ ئورنىغا ئاباينىڭ، مەھمۇد قەشقىرىنىڭ، يۈسۈپ خاس ھاجىپنىڭ رەسىملىرىنى ئېلىپتۇ. قەتئىي خاتا، بۇنى ئېلىۋېتىش كېرەك. ئاباي بۇ بىزنىڭ شائىرىمىز ئەمەس. ئۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ شائىرى. شۇنىڭ ئۇنىڭ رەسىمىنى ئېسىشقا بولمايدۇ. ھە، دېگەندە شۇ ۋاقىتتا. ئۈچىنچى بىرسى دېدى، بەزى مۇشۇ شىنجاڭ داشۆسىدە تارىخ بىلمەيدىغان ئوقۇتقۇچىلار شىنجاڭ داشۆسىدە دەرس سۆزلەۋېتىپتۇ. بۇنداق ئوقۇتقۇچىلارنى دەرس بېرىش ھوقۇقىنى ئېلىۋېتىش كېرەك. يېقىندا ئاڭلىسام، بىر تارىخ ئوقۇتقۇچى دەرس سۆزلەپ، بۇ سەددىچىن سېپىلىنىڭ ئىچى خەنزۇلارنىڭ زېمىنى، سەددىچىن سېپىلىنىڭ سىرتى ئۇيغۇرلارنىڭ زېمىنى دەپ مۇشۇنداق دەرس سۆزلەپتۇ. بۇنداق ئوقۇتقۇچى، تارىخ بىلمەيدىغان ئوقۇتقۇچىنىڭ شىنجاڭ داشۆسىدە نېمە ئىشى بولىدۇ؟ بۇنى مەكتەپتىن دەرس بېرىش نېمىسىنى ئېلىۋېتىش كېرەك، سالاھىيىتىنى، دەپ ئۆزى بۇ سەددىچىن سېپىلىنىڭ سېلىنىش تارىخىنى سۆزلىدى دېگەن. بۇ شىنجاڭ ئەزەلدىن جۇڭگونىڭ بىر قىسمى بولغان. بۇ سەددىچىن سېپىلىنىڭ سېلىنىشى ئۇ تەرەپتىكى قەبىلىلەر بىلەن بۇ تەرەپتىكى قەبىلىلەرنىڭ قويلىرى دەيدۇ، چارۋىلىرى ئۆزئارا ئارىلىشىپ كېتىپ، جىق جېدەللەرگە سەۋەب بولغانلىقى ئۈچۈن، ئاشۇنداق دېگەندە، تارىخ ئوقۇتقۇچىلار بار، روزىيېۋ دەيدىغان شىنجاڭ داشۆ تارىخ فاكۇلتېتىنىڭ مۇدىرى بارتى. پەقەت ئېسىمدىن چىقمايدۇ. بۇ ما تەرەپتىكى قەبىلىلەر بىلەن ئا تەرەپتىكى قەبىلىلەرنىڭكى قويلىرى، چارۋىلىرى ئارىلىشىپ كېتىپ، ئۇرۇش جېدەل جىق بولۇپ كەتكەچكە، مۇشۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن سەددىچىن سېپىلىنى سالدۇرغان دېگەن بىر گەپنى دېگەندە ئەمدى. دېمەك، ئۇنىڭدىن كېيىن يەنە ما بۇ يەردىمۇ دەپ ئۆتتۈم. بۇ ۋەقەدىن كېيىن بىزنى مەكتەپتىن ھەيدىدى. ھەيدەپ بولغاندىن كېيىن بۇ مەسىلە ئوقۇتقۇچىلاردىكەن. بۇلارنى جازالىشىمىز كېرەك دەپ، چۈنكى ئوقۇتقۇچىلارمۇ خاتا قىلدۇق دېيەلمىدى. چۈنكى بىزلەرنى تەنقىد قىلدى، بۇنىڭ ئارقىسىدا ئادەم بار، نېمە بار، يوغان ئادەملەر بار، بۇ بالىلار ئۇششاق بالىلار، بۇ ئىشلارنى بىلمەيدۇ دېگەندە، ئوقۇتقۇچىلار دېدى، بىز شىنجاڭ داشۆدە ئادەم تەربىيەلەۋاتىمىز دېدى. بىز بۇنچىلىك بىرنى ئوينىيالايدىغان، قىلالايدىغان بىر ئادەمنى تەربىيەلىمىسەك، بىز نېمە ئىش قىلىمىز بۇ يەردە؟ نېمە ئۈچۈن ھەر قېتىم بىر ئىش بولسا، ئۇنىڭ ئارقىسىدىن بىر كۈچلەرنى ئىزدەپ، نۇرغۇنلىغان ئىنسانلىرىمىزغا، زىيالىيلىرىمىزغا زەربە بېرىدىغان بىر ئوبيېكت قىلىمىز؟ بۇنداق ئىش قاچان توختايدۇ دەپ ناھايىتى قارشىلىق بىلدۈرگەن. شۇنىڭدىن كېيىن شىنجاڭ داشۆگە بىر ئۆمەك ئەۋەتتى، بىزنى ھەيدەپ بولغاندىن كېيىن ئوقۇتقۇچىلارنى تەكشۈرىدىغان ھەرىكەتنى باشلاتتى بۇلار. قىلغان ۋاقتىدا مۇشۇ ھامىدى نىياز، ئاپتونوم رايونلۇق خەلق قۇرۇلتىيىنىڭ دائىمىي كومىتېتىنىڭ مۇدىرى. ئۇ كېلىپ، مۇشۇ مۇئاۋىن پروفېسسور دەرىجىلىكلەردىن ۋە فاكۇلتېت مۇدىرى دەرىجىلىكتىن يۇقىرى 70-80 ئادەمگە بىر ئىككى يېپىق يىغىن ئاچقان. بىزنىڭ رەھمەتلىك، رەھمەتلىك دېمەي، ئۇستازىمىز بارمۇ ئۆلۈپ كەتتىمۇ بىلمەيمەن، تۇرسۇن قۇربان دەپ ئەدەبىيات فاكۇلتېتىنىڭ بىر مۇئەللىمى بارتتى. سانشۇناس. پۈتۈن شەرقىي تۈركىستاندا چىقىدىغان گېزىت، ژۇرنالنىڭ ھەممىسى، مائاشى ئاشۇ گېزىت، ژۇرنالنىڭ ھەممىسىگە مۇشتەرى بولىدىكەن، مائاشى شۇنىڭغا يەتمەيدىكەن ئەمدى. ئاشۇنداق بىر ئادەمدى. ھە. پۈتۈن سان سىپىرغىچە، پۈتۈن ھۆججەتلەرنى ئاشۇنداق يىغىدىغان بىر ئادەم ئەمدى. بۇمۇ شۇ يىغىندا باركەن، قىلىپ، ھامدى نىياز بۇ يەردە ۋاڭ ئېنمونىڭ ھۆججىتىنى يەتكۈزدى ئەمدى. قاتتىق جازالاش كېرەك، ئۇنى قىلىش كېرەك، بۇنداق ھۆججەت چىقىرىپ، چۈنكى ئۇ ۋاقتىمىزدا ۋاڭ ئېنمو دېدىكى، بۇ بىر پۇرسەت دېدى. ئۆسىدىغانلار ئۈچۈن بىر پۇرسەت، يوقىلىدىغانلار ئۈچۈن بىر پۇرسەت دېگەندىكىن، نۇرغۇنلىغان ئۆسۈشنى خالىغان، مۇدىر بولۇشنى سۆيگەن، تىڭجاڭ بولۇشنى خالىغانلار خىزمەت كۆرسىتىشكە باشلىغان ۋاقىتلار بولدى. شۇ ۋاقتىمىزدا ھامىدى نىياز ئاشۇ يەردە ئاپتونوم رايوننىڭ ھۆججىتىنى ئوقۇپ، ناھايىتى قاتتىق تەنقىدلەپ، ئەمدى سىلەر ئاشۇنداققۇ خىتايلار دەيدۇ، ھۆججەتنى چۈشۈرىدۇ جۇڭياڭدىن، مەركەزدىن چۈشۈرۈپ، ئەمدى سىلەر پىكرىڭلارنى دەپ بېقىڭلار دەيدىغان گەپ. ئاشۇنداق دېگەن ۋاقتىمىزدا جىمجىتچىلىق بولۇپ كەتكەن زال. بولۇپ كەتكەن ۋاقتىمىز، پىكرىڭلارنى دەپ بېقىڭلار، پىكرىڭلارنى دەپ بېقىڭ دېگەندە، تۇرسۇن قۇربان مۇئەللىم ھەممىدىن جىم پىكىر بايان قىلماي تۇرغان ۋاقتىمىزدا، خەنزۇ خەلق ماقال-تەمسىللىرىدە، خەنزۇ خەلق چۆچەكلىرىدە بىر پادىشاھنىڭ تەختى زاۋاللىق يۈز تۇتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ھەر تەبىقە كىشىلىرىنى يىغىپ مەسلىھەت سورايدۇ. بۇنىڭ ئىچىدە بايلار بولىدۇ، كەمبەغەللەر بولىدۇ، دانىشمەنلەر بولىدۇ، دېھقانلار بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر دانىشمەن قولىنى كۆتۈرۈپ، دەرد پادىشاھى ئالەم، بىر قوشۇق قېنىمدىن كەتسىلە، مەن دەردىمنى بايان قىلاي، پىكرىمنى دەپ باقاي دەيدۇ. پادىشاھى ئالەم، قېنىمدىن كەچتىم دېگەندە، ئۇ دانىشمەن ئۆزىنىڭ پىكرىنى بايان قىلىدۇ. بۇ خەنزۇ خەلق ھېكايىلىرىدە كۆپ كۆرۈلىدۇ. دەرد پادىشاھى ئالەم، بىر قوشۇق قېنىمدىن كەتسىلە، مەن سۆزۈمنى بايان قىلاي دەپ تۇرسۇن قۇربان ئاشۇنداق دەيدۇ ئەمدى. دېگەن ۋاقتىمىزدا پۈتۈن زالدىكىلەر كۈلۈشۈپ بولۇپ كەتكەندىن كېيىن، ھامىدى نىياز ئەدە، ۋوي تۇرسۇن، گەپ قىلىڭ، قىلىڭ. يا، تۆت بالام بار ئەمەسمۇ؟ تۆت بالام بار ئەمەسمۇ؟ بالىلىرىم بىلەن مېنى راھەت ياشىغىلى قويسىلا، بىر قېنىمدىن كېچىۋەتسىلە، مەن سۆزلەي. ناھايىتى چوڭقۇر مەنا يوشۇرۇلغاندا ئۇنىڭغا ئەمدى، پروفېسسورلار. دېگەندىن كېيىن شۇنى، ۋوي سۆزلەڭ، سۆزلەڭ. بولدى، ھېچقانداق مەسىلە يوق، سۆزلەڭ دېگەندىن كېيىن دەيدىكى، بىز ھەر قېتىم بىر ۋەقە يۈز بەرسە، داۋاملىق ئۇنىڭ ئارقىسىدىن بىر نېمە ئىزدەشكە تىرىشىمىز. ھازىر بۇ ئۆزىمىزنىڭ بۇ بالىلىرى، بىز تەربىيەلىگەن بالىلار بۇلار. بىز بۇ بالىلارنى تەربىيەلەپ يېتىشتۈرۈۋالساق بولىدىغان گەپ. بۇلارنى ھازىر مەكتەپتە ھەيدىۋەتتۇق. ھە. ئۇلارنى جەمئىيەتكە قويۇۋەتتۇق. نۇرغۇنلىرىنى ھەر خىل جازالار بىلەن جازالىدۇق. ھەقىقەتەن سىز دېگەندىكىدەك، ئۇ سۆزىدە ئەمدى گۇڭسەنداڭ قۇرۇلغان 49-ياق ئۇنداق ھەشەمەتلىك بىنالار سېلىندى، بۇنداق بولدى، تەرەققىيات مۇنداق بولدى، شۇنى دەيدىغان گەپ ئەمدى. ھەقىقەتەن سىز دېگەندىكىدەك جۇڭگو كوممۇنىستىك پارتىيىسى شىنجاڭغا رەھبەرلىك قىلغان 40 يىلدىن بۇيان ناھايىتى زور ئۆزگىرىشلەر بولدى. نۇرغۇنلىغان بىنالار سېلىندى. سىز بىر يەكشەنبە كۈنىسى 7 ياشلىق نەۋرىڭىزنى ئەگەشتۈرۈپ، ئۈرۈمچىنىڭ كوچىلىرىنى بىر ئايلىنىپ بېقىڭ. نېمە دېگەن ھەشەمەت، ئېگىز-ئېگىز بىنالار، بۇ 40 يىلنىڭ ئالدىدا يوقتى. پاتقاق كوچىلارتى بۇ. ئەمما ئايلانسىڭىز، ھەقىقەتەن ئېگىز-ئېگىز ھەشەمەتلىك بىنالار، نېمە دېگەن ھەيۋەتلىك سېلىنغان مېھمانخانىلار بۇ. سىز شۇ مېھمانخانىنىڭ، شۇ ھەشەمەتلىك بىنانىڭ ئىچىگە كىرىپ، خالىغان بىر ئىشىكنى تاق، تاق، تاق چېكىپ بېقىڭ، ئۇنىڭ ئىچىدىن كىم چىقىدۇ؟ ھە، كىم چىقىدۇ؟ ھەقىقەتەن ئۈرۈمچىنىڭ كوچىلىرىدا ئاجايىپ ئېسىل ماشىنىلارنىڭ كېتىۋاتقانلىقىنى كۆرىمىز. سىز شۇ ماشىنىنى توختىتىپ، ئىچىنى ئېچىپ بېقىڭ، ئۇنىڭ ھەيدىگەن كىم، ئولتۇرغان كىم ئۇ؟ كىم چىقىدۇ ئۇنىڭ ئىچىدىن؟ سىزنىڭ يۇرتىڭىز بۈگۈردىن نېفىت چىقتى. ئەمما بۇ نېفىتنى ئېلىپ بىر كۈرۈشكە قاراپ بېقىڭ، نېمە دېگەن چىرايلىق، نېمە دېگەن سۈزۈك. ئەمما سىز بۈگۈردىن چىققان شۇ نېفىتتىن بىر كۈرۈش ئېلىپ تۇرۇپ ئۆزىڭىز كېرۇسىن چىراغقا ياندۇرالامسىز؟ بۇ بەخت، بۇ تەرەققىيات كىم ئۈچۈن بولدى؟ سىزنىڭ يۇرتىڭىز بۈگۈردە، ئەڭ بۈگۈردە قەلەندەرچە چىقىدىغان يەرچۇ بۇ. ھە، چۈنكى بىز مېڭىۋاتتۇق، ئاشۇ ئاپتوبۇس توختىسا يۈگۈرۈپ كېلىپلا قەلەندەرچە قىلاتتى ئەمدى ئاشۇنداق. قەلەندەرچىلىكتىن قۇتۇلالىدىمۇ سىزنىڭ خەلقىڭىز، سىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىڭىز؟ دەپ مۇشۇ پۈتۈن پاكىتلارنى ئوتتۇرىغا تىققاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئانىڭدىن كېيىن رەۋەيدۇللا دەيمىز، شۇنىڭ پروفېسسورلارنىڭ ھەممىسى چۇرقىراپ، زاتەن توغرا. بۇ قانداق دېگەن گەپ؟ ھە؟ ئالدى بىلەن بۇ ھەر قېتىم بىر ھەرىكەت بولسا، ئاندىن كېيىن تۇرۇپ قۇرمۇللۇق ئايشەم مۇئەللىم دەيدىغان ئەدەبىيات فاكۇلتېتىنىڭكى. بىز مەدەنىيەت ئىنقىلابىدا ئاجايىپ كۈرەشلەر بولدى، شىنجاڭدا شۇ كۈرەشلەر بولدى. بۇنىڭدىن كەسكىن كۈرەشلەر بولغان. نۇرغۇنلىغان ئىنسانلارغا ئۆلۈم جازاسى بېرىلدى، بويۇنلىرىغا تاختاينى ئېتىپ ئۆلتۈرۈۋەتتۇق، سىل كېسەل بولۇپ ئۆلۈپ كەتكەن ئىنسانلار بولدى. تارتىپ چىقىرىپ جازالىدۇق. ئەمما ئارىدىن 10 يىل ئۆتكەندىن كېيىن، مەدەنىيەت ئىنقىلابى تۈگىگەندىن كېيىن، شۇ قەھرىمانلار ئەپۇ سوراپ بولالماي قىلغان گۇناھلىرى ئۈچۈن سىل كېسەل بولۇپ ئۆلۈپ كەتكەن ئىنسانلارنى كۆردۇق. ھۆرمەتلىك رەئىس جۇشى، شۇنداق بىر تەقدىر يەنە تارىخ تەكرارلىنىپ قالمىسۇن. قالمىسۇن. دەپ شۇنىڭ بىلەن چۇقانلار چىقىپ كەتكەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن ئۇ ياقتا ھامىد نىياز، ۋاي، مەن خاتا بوپتۇ. ھە. ھە. خاتا بوپتۇ. بىز بۇ مەسىلىگە ئاپتونوم رايون قايتىپ بېرىپ، بۇنى بىر تەرەپ قىلىش سىياسىتىمىزنى باشقىدىن كۆزدىن كەچۈرىمىز. دەپ ئاران قۇتۇلۇپ شىنجاڭ داشۆدىن كېتىپلا، ۋاڭ يۈمۇنىڭ ئالدىغا بېرىپ يىغلاپ، ماڭا شىنجاڭ داشۆدە بىر ئوچۇم قارا كۈچلەر قورشاپ ھۇجۇم قىلىپ، مەن ئاران قېچىپ كەلدىم بۇ يەرگە. ھە، قېچىپ كەلدىم بۇ يەرگە. دەپ مۇشۇنداق بىر كۈرەشلەر بولغان، مۇشۇنداق بىر ھېكايىلەر. ئەمما ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ھېلىقى خاتىرە يېزىپ ماڭىمەن دېگەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭ مۇشۇ تارتىپ چىقىرىش خىزمەت گۇرۇپپىلىرىدا خىزمەت كۆرسەتكەن بىر قىسىم، ھەم ئۇ ياقتا نۇرغۇن 400 كىشىلىك گۇرۇپپا، ئۇنىڭ ئىچىدە خىتايلارمۇ بارتتى، قازاقلار، ئۇيغۇرلار، ھەممە مىللەت بارتتى ھۆكۈمەتنىڭ رەھبەرلىرىدىن. بەزىلەر، مەسىلەن، مايمۇنە خانىم دەيدىغان بىر غۇلجىلىق ئانىمىز بارتتى. ئۇ ئاپتونوم رايونلۇق ئىدارە جەمئىيەتلەر پارتكومىنىڭ مۇدىرى ئىدى. ئۇمۇ شۇ خىزمەت گۇرۇپپىسىنىڭ مۇئاۋىن باشلىقى ئىدى. مەسىلەن، شۇ ئايال بىزگە ئاشۇ خىزمەت گۇرۇپپىسى ئۆزىمىزنىڭ بالىلىرى. بۇلارنى جازالاپ، سېمىز چىقىرىپ تەربىيەلەۋالساق بولمامدۇ؟ بۇلارغا نېمە ئۈچۈن مۇنداق نېمە قىلىمىز؟ مۇنداق دېگەن ئىنسانلارمۇ بولغان. رەھمەتلىك بىزنىڭ فاكۇلتېتنىڭ مۇدىرى غاپپار مۇئەللىم غۇلجىلىق بارتتى. بىچارە ئادەم ئاشۇ كېچىلىرى، يېرىم كېچىدە بىزگە كېلىپ، ئەتە مۇنداق، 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 مۇنداق نەرسىلەرنى دېيىلىدىغاندەك قىلىپ تۇرىدۇ، ئىدىيە جەھەتتىن تەييارلىق قىلىپ ئوغلۇم، دەپ بىزگە مۇشۇنداق خىزمەت قىلغان قەدىردان ئۇستازلىرىمىزمۇ بولغان. ئەمما خىزمەت كۆرسىتىمەن دەپ قىلغاندەك، مەن بىر قىسىم ئىنسانلارنى يېزىپ قويۇپتىكەنمەن، مۇشۇ كىتابىمدا يېزىپتىكەنمەن. مەسىلەن، ئاپتونوم رايوننىڭ مۇئاۋىن باش كاتىپى مەمەت ئىسمائىل. مائارىپ نازارىتىنىڭ مۇئاۋىن نازىرى سادىر قاسىم، پارتكوم مەخپىيەتلىكنى ساقلاش باشقارمىسىنىڭ باشلىقى نىياز، ئۈرۈمچى ئۇنىۋېرسىتېتىنىڭكى مۇدىرى ئىبراھىم خالىق، كېيىن ھاكىم جاپپاردىن كېيىن، نامايىشتىن كېيىن ھاكىم جاپپارنى ۋەزىپىسىدىن ئېلىۋېتىپ، ئىبراھىم خالىقنى مۇدىر قىلدى. ئاشۇنىڭكى شۇ قىلدى. پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتىنىڭ مۇدىرى ئابدۇلھېكىم. شىنجاڭ داشۆنىڭ مۇئاۋىن مۇدىرى سابىقات، قازاق بۇ. پارتكوم تەشۋىقات مۇدىرىنىڭ باشقارما باشلىقى توختى ئابدۇللا. مۇشۇ توختى ئابدۇللا دېگەن كەلپىنلىك بۇ. بىر كۈنسى بىزنى تەكشۈرىدىغانغا سۆزلىشىدىغان جانابى دېمەكچى، بىر كۈنى مەن ئىنچاق بەكلە دېسە، كەلپىنلىكنىڭ ئىچىدىن سەندەك ئادەمنىڭ چىقىپ قالغىنىغا. بۇ كەلپىنلىك باشلار ئىچىدە. ھازىر جانابى كېلىدۇ بۇ يەرگە دېدى. جانابى بىلەن كۆرۈشۈش ئاسان ئىش ئەمەس ئۇ. بىزمۇ ئاران نېمە قىلىمىز؟ كېلىپ ھەممىنى دېگىنچىمۇ ئۇنىڭغا. ھە؟ دەپ ماڭا شۇنداق بولدى، شۇنداق قايتىدىكەن. توختى ئابدۇللا. مامەتئېلى دانىك، خەلق قۇرۇلتىيىنىڭ باش كاتىپلىقىنىڭ باشقارمىسىنىڭ نېمىسى بولغان. ئۈرۈمچى ئۇنىۋېرسىتېتى، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى تارىخ بۆلۈمىنىڭكى مۇدىرى روزىيوپ. سانائەت ئىنستىتۇتىنىڭكى مۇدىرى ئابدۇلھەمىد ھېلىم. مېنىڭ دادامنىڭ ساۋاقدىشى بۇ. بۇمۇ بەك توقۇپ قىلىپ كەتكەن. ئۈرۈمچى ئۇنىۋېرسىتېتى فىزىكا فاكۇلتېتىنىڭ مۇئاۋىن مۇدىرى مەخسۇت بەگ، بۇمۇ قازاق. مۇشۇنىڭغا ئوخشايدىغان ئىنسانلار ئەمدى شۇ ۋاقتىمىزدا خىزمەت كۆرسىتىپ ئۆسكەن ئەمدى. ئۆسكەن. يەنە بىر خاتىرەنى ئېسىمگە كېلىپ قالدى. شۇ بىز پەن مەدەنىيەت ئۇيۇشمىسىنى قۇرىمىز دەپ ھاياجان، شۇنىڭ تەييارلىقلىرىنى قىلىپ يۈرگەن ۋاقتىمىزدا دەسلەپتە بىز بۇ ئۇيۇشمىنىڭ ئىسمىنى تەڭرىتاغ ئۈمىدى مەدەنىيەت ئۇيۇشمىسى دەپ قۇرىمىز دەپ، مۇشۇنىڭ كۈندە بىر فاكۇلتېت قۇرۇپ سۆزلەيتتۇق ئەمدى. ئۇ ۋاقىتتىكى سىياسەت بىلەن ھازىرقى سىياسەتنى سېلىشتۇرساق، خۇددى ۋەتەن يېرىم مۇستەقىللىكىدەك بىر ۋەزىيەتكە كەپتۇق-دە، ئويلاپ باقساق. ھەر گەپلەرنى دەيتتۇق. ھەر فاكۇلتېتقا بېرىپ سۆزلەيتتۇق. ئاشۇ خىتايلارنىڭ قىلىۋاتقان زۇلۇملىرىنى ھەممىنى دەيتتۇق. ئەمما بۇ يەردىن بىزگە بىلمىگەن شۇ ۋاقتىمىزدا ئەمدى. شۇ ۋاقتىمىزدا بىز شۇنىڭ تەييارلىقلىرىنى قىلىپ، ھەر ئۇنىۋېرسىتېتلارغا بېرىپ، فاكۇلتېتلارغا سۆزلەپ يۈرگەن ۋاقىتلىرىمىزدا، بىزنىڭ مۇشۇنداق بىر تەشكىلات قۇرىدىغانلىقىمىزنى رەھمەتلىك ئۇستازىمىز بۇرھان، ئابباس بۇرھان، رۇشەننىڭ دادىسى، رىشات ئابباسنىڭ دادىسى ئاڭلاپ، رۇشەندىن مۇشۇنداق بىر ھەرىكەت بوپتۇ. بەلكىم رۇشەندىن ئاڭلىغان بولسا كېرەك، مۇشۇنداق بىر نەرسە قۇرىمىز دەپ ھەرىكەت قىلىۋاتىمىز بۇ دەپ. ئاندىن كېيىن بىر كۈنسى بىزنىڭ ئۇيۇشمىنىڭ مۇئاۋىن رەئىسى بار ئىكەن، ئىككى مۇئاۋىن رەئىسى بار. بىرسى رۇشەن، بىرسى ئابلىمىت دەپ قەشقەرلىك تۈرمىدە ياتقان، مۇشۇ بىزنىڭ ئەكرەم بىلەن ئوتتۇرا مەكتەپتىكى ۋاقتىدا تەشكىلات قىلىپ تۈرمىدە ياتقان بىر سەپدىشىمىز ئىدى. ئىككىمىزنى چاقىرتىپتۇ. ئابباس ئاكامنىڭ ئۆيىگە باردۇق، رۇشەننىڭ ئۆيىگە باردۇق. بولساق، ئابباس ئاكام شۇنداق دېگەن: بالىلىرىم، سىلەردەك بىر ياشلارنى، بىز ئەمدى مۇشۇ مىللەتچىلىك، ۋەتەنپەرۋەرلىك بۇ ئىشنى قىلىدىغانلار تۈگەپ كەتكەن ئوخشايدۇ، دەپ مۇشۇنداق ئويلىغان. 85-يىل بىر نامايىش بولۇپ، بۇنىڭ بىزدە خاتا بىر يەكۈن چىقارغانلىقىمىزنى ھېس قىلدۇق. ئەمدى سىلەر ھازىر بىر تەشكىلات قۇرىمىز، ئارقا-ئاتىش ھەرىكىتى ئېلىپ بارىمىز دەپ كىرىشىۋېتىپسىلەر، بۇنىڭدىن بەك خۇرسەن بولدۇم. ئەمما سىلەر تېخى ياش، ئىش كۆرمىگەن، يول بەك تېيىلغاق ۋە چاتقاللىق، ھەر خىل نېمىلەرگە ئۇچراپ تۇرىسىلەر. شۇنىڭغا تەڭرىتاغ ئۈمىدى مەدەنىيەت ئۇيۇشمىسى دېسەڭلار، ئەتىگۈن خىتاي ھۆكۈمىتى نېمىنىڭ ئۈمىدى؟ نېمىنى ئۈمىد قىلىۋاتىسەن سەن دەپ پروبلېما بولۇشى مۇمكىن. شۇنىڭغا ئىسىم مۇھىم ئەمەس، قىلىدىغان ئىشىڭلار مۇھىم. ئۇ ۋاقىتتا بۇرھان ئاكام، ئابباس ئاكام ئاپتونوم رايونلۇق پەن-تېخنىكا جەمئىيىتىنىڭ رەئىسى ئىدى. بىزنىڭ ھازىر ئىككى پروگراممىمىز بار دېگەن. بىرسى ئالىي مەكتەپلەردە پەن-تېخنىكا جەمئىيەتلىرىنىڭ شۆبىسىنى قۇرۇش. يەنە بىرسى زاۋۇت، كارخانىلاردا پەن-تېخنىكا جەمئىيىتىنىڭ شۆبىسىنى قۇرۇش. ئىككى نېمىمىز بار. ئەگەر سىلەر خالىساڭلار، بىزنىڭ مۇشۇ توچەينىڭ نېمىنىڭكى، نېمىنىڭ بىر ۋاگونى بولۇپ ماڭساڭلار، بىز سىلەرنى ماددىي جەھەتتىن ۋە جەھەتتىن قوغداپ قالالايمىز. بۇنىمۇ ئويلىشىپ بېقىڭلار. ئىككىنچى، ئىسىم مەسىلىسىدە ئويلىشىپ بېقىڭلار، بالىلىرىم، دەپ مەسلىھەت بەرگەن. شۇنىڭ بىلەن بىز قايتىپ كەلگەندىن كېيىن بىز دوستلار مەسلىھەتلىشىپ، ئۇنداق بولسا بۇ تەڭرىتاغ ئۈمىدى دېگەن ئەمەس، ساددا قىلىپ ستۇدېنتلار پەن مەدەنىيەت جەمئىيىتى دەپ ئالماشتۇرايلى دەپ، كېيىن بۇنىڭ رەسمىي ئېچىلىشىنى بىز 87-يىل 12-ئاينىڭ 25-كۈنىسى، دەپ ئۆتتۈم، 500دىن ئارتۇق پروفېسسور ھەممىسى كەلدى. ئابدۇشۈكۈر تۇردى كەلگەن، بۇنىڭ ئالىملىرىمىزنىڭ، بىزنىڭ ئابدۇمىتنىڭكى تاغىسى بولىدۇ. ئابدۇللا رايوننىڭ بەزى رەھبەرلىرىمۇ كەلگەن، ئابباس ئاكاممۇ كەلگەن، بېغىشىمۇ يازغان، پەن مەدەنىيەت دەپ بىر ژۇرنالنى چىقارغان، بۇنىڭ بىر كوپىيىسى بار، بۇنى ئەكەلمەپتۇق. قىلىپ، شۇ ۋاقتىمىزدا بىزنىڭ چوڭلىرىمىزدىن بىزنى قوللىغان ئەمەلدار بولسۇن، زىيالىيلىرىمىز ھاجى ياقۇپ ئاكاملار بارتتى، رەھمەتلىك ئۇستازىمىز نىزام ھۈسېن، ھۈسېنلار بارتتى، مۇشۇلارنىڭ ھەممىسى، ئابدۇللا تالىپ، مۇشۇلارنىڭ ھەممىسى، چۈنكى بىز كىچىك ۋاقتىمىز كۈندە سوراق قىلىۋەرگەندىن كېيىن، راست بىزمۇ خاتا قىلغان ئوخشايدۇ، كۈندە تىللاۋەرگەندىن كېيىن، بىزنى ھاقارەت قىلىۋەرگەندىن كېيىن، ئۇخلىيالمايمىز بەزىدە. خاتا ئىش قىلغان ئوخشىماسمۇ دېسەك، شۇ ۋاقتىمىزدا ئۇستازلىرىمىز بەزىلىرى ئادەم ئەۋەتەتتى، كېلىپ كەتسۇن دەپ، بىر تام كوچىلارنىڭ ئارقىمىزدا ئادەم بار دەپ كۆرۈشەتتۇق قىلىپ، سىلەر تارىخ ياراتتىڭلار بالىلار. قىلدىڭ دېگەن، ھە، خېلى ئىش قىلغان ئوخشايمىز دەپ، خېلى ئۈمىدلىك قايتىپ كېلەتتۇق. قايتىپ كەلسەك، يەنە كىمنى تىللاۋەرگەن، يەنە روھىمىز چۈشۈپ كېتەتتى. بۇ چەت ئەلدە بولۇۋاتقان ئىشنىڭ ئۆزى ۋەتەندىن بارتتى. شۇ بىر قىسىم ئىنسانلار قوللايتتى، بىر قىسىم ئىنسانلار تىللايتتى. بىر قىسىم ئىنسانلار ئاشۇنداق ھاقارەتلەيتتى. شۇ ئويلاپ باقسا، 30 نەچچە مىڭ ياق توختىماپتۇ بۇ تىللاشلار، ماختاشلار دېگەندەك. 11 ئىسىم كېلىپ قالدى. كۆپ رەھمەت ھەممىڭلارغا. ۋاقتىڭلارغا.